وحده لا شريك له أمرا وحكما وعزما وعدلا ثم نشهد أن سيدنا مؤيدنا وأجدنا وأحمدنا أكبرنا أنورنا أعظمنا أولانا أتقانا أرفعنا محمد حبيبنا وطبيبنا وقلوب أذيبنا محمد نشهد أن سيدنا سيد الكائنات محمود المنصب والمقام عند الله نسلم ونصلي على من أرسل إلى الحق جاء بالحق وصدق المرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن هذا القرآن يهدي للتي هي أقوم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله في الأولى والآخرة الحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد
قدر سامعین، حاضرین، محترمین، بزرگوں اور احباب ساتھیوں، آج دی یہ تقریب ختم القرآن دے سلسلہ وچ انعقاد پذیر ہے۔ اس طرح دیا محافل اور مجالساں اختیار کرنا اور انہاں وچ قال اللہ قال الرسول دی آواز نو سننا اور پیغام نو سننا یہ باعث اجر بھی ہوتا ہے اور باعث برکت بھی ہے۔ سب تو پہلے میں تسا حضرات نو دل کی اتھا گہرائیاں نال مبارکباد پیش کرتا۔ تسا نے رمضان دی قیمتی ساعتاں وچ قاری ظاہر صاحب دے زبان وچوں قرآن سماعت کیتی ہے۔ اللہ تسا حضرات دا سننا اور قاری ظاہر صاحب دا سنانا اللہ اپنے دربار وچ قبول فرمائے، آمین۔ اور اگر سنان وچ بحیثیت انسان خلق الانسان ضعیفہ، انسان کمزور ہے، اگر کوئی لغزش غلطی بھول